رل ونڄے دل نال دل، آوے مزہ۔ آ ڳلکڑی بھر تے مل، آوے مزہ۔ آوے مزہ۔ واہ۔ واہ، واہ۔ اور ادھ وچالے نہ ہووے اوجھڑ کوئی۔ ادھ وچالے نہ ہووے اوجھڑ کوئی۔ وال دی لہہ ونڄے چھل، آوے مزہ۔ واہ، زبردست۔ چھل ونڈی رکھوں دھمدی رات تئیں۔ حال ونڈی رکھوں دھمدی رات تئیں۔ رات کوں آ ونڄے گھل، آوے مزہ۔ واہ۔ ہاں دے ورقے تے اکیرے حال میں۔ ہاں دے ورقے تے اکیرے حال میں۔ پڑھ میݙے ہاں دی مثل، آوے مزہ۔ واہ۔ اور تیݙے مکھڑے دی زیارت کر گھناں۔ اڄ تاں بدلاں چوں نکل، آوے مزہ۔ اور سجھ کوں آہداں، اڄ تاں اللہ واسطے کر چا ابھرݨ وچ توں ڈھل، آوے مزہ۔ واہ۔ سجھ کوں آہداں، اڄ تاں اللہ واسطے کر چا ابھرݨ وچ توں ڈھل، آوے مزہ۔ اور ٻدھ تے منہ ٻیٹھا نہ رہ، لب کھول چا۔ ٻدھ تے منہ ٻیٹھا نہ رہ، لب کھول چا، میکوں کھلوا، آپ کھل۔ واہ، کیا بات ہے۔ لاݨا لاݨا رکھدا ہیں تاں منگ، ݙیواں تیکوں، کھاتہ کر چا سارا دل۔ اور عشق دے وچ ٹک یا پل دا نہیں رواج۔ عشق دے وچ ٹک یا پل دا نہیں رواج، لا توں ٹک یا آکھ پل۔ زبردست، زبردست۔ ہݨ نہ کر فرمائش کئی، مہنگائی ہے۔ ہݨ نہ کر فرمائش کئی، مہنگائی ہے، خلق دے بھاڑے تے مل۔ اور راضی ہووی ذات رب دی سوہݨیا، راضی ہووی ذات رب دی سوہݨیا، راضی کر ٻڈھڑے دا دل۔ راضی کر ٻڈھڑے دا دل۔